الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ۔ میٹھے میٹھے آقا مکی مدنی مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا فرمان عالی شان ہے، من صلی علیہ صلاۃ صلی اللہ علیہ بہا عشرہ، کہ جو مجھ پر ایک بار درود پاک پڑھے اللہ رب العزت اس پر 10 رحمتیں نازل فرماتا ہے۔ صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم۔ مدنی چینل کے سلسلے فیضان رمضان، جس کا عربی میں نام نفحات رمضان ہے، اس سلسلے کے ساتھ حاضر ہیں، اور پیارے پیارے میٹھے میٹھے شہد سے بھی میٹھے مہینے رمضان المبارک کی برکتوں، رمضان المبارک کی فضیلتوں کا ذکر جاری ہے، خصوصاً وہ احادیث جو نبی پاک صاحب الاولاق سیاح افلاق صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے رمضان المبارک کی خصوصیت میں ارشاد فرمائیں، صحابہ کرام علیہم الرضوان نے جن کو روایت کیا، ان احادیث کے ساتھ اپنے اس سلسلے میں شامل ہیں۔ اور یہ بھی یاد رکھیے کہ شیخ طریقت امیر اہل سنت دامت برکاتہم العالیہ کی مایہ ناز تالیف فیضان رمضان، جسے مکتبۃ المدینہ نے شائع کیا، جس کو المدینۃ العلمیہ نے جس کا عربی میں ترجمہ کیا، اور الحمدللہ اسے بھی مکتبۃ المدینہ نے شائع کیا، وہ بھی منظر عام پر آ چکی ہے، اور انہی میں سے احادیث و مدنی پھول اور مزید اس کے علاوہ مدنی پھول لے کر ہم آپ کے ساتھ اس سلسلے میں شامل ہیں۔ ہمارے ساتھ عربی مبلغ جن کا تعلق شام سے ہے، یہ بھی ہمارے ساتھ ہیں، اور ان سے بھی انشاءاللہ عز و جل ہم احادیث اور رمضان المبارک کی فضیلتوں کے بارے میں سنیں گے۔ اس سے پہلے کہ باقاعدہ گفتگو کا آغاز ہو، کچھ نیتیں کر لیتے ہیں کہ اللہ تبارک و تعالی ان نیتوں کے صدقے ہمیں اجر عظیم عطا فرمائے۔ آپ علیہ الصلوۃ والسلام کا فرمان عالی شان ہے، نیت المؤمن خیر من عملہ، مسلمان کی نیت اس کے عمل سے بہتر ہے۔ اللہ تبارک و تعالی کی رضا حاصل کرنے کے لیے سلسلے میں اول تا آخر شریک رہیں گے، طلب علم کی نیت سے سلسلہ دیکھیں گے، ہمتن گوش ہو کر سلسلہ دیکھیں گے، اور اہم باتیں لکھتے رہیں گے۔ جب بھی صلو علی الحبیب کہا جائے گا تو بلند آواز سے درود پاک بھی پڑھیں گے۔ صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم۔ الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نحمد الله سبحانه وتعالى على شهر رمضان، هذا الشهر المبارك الفضيل الحديث عنه له شجون وله جمال، مهما تكلمنا عنه ترانا دائما نستلذ حينما نكون فيه، إذ إن أرواحنا في رمضان تكون تختلف تماما عن باقي الشهور في باقي السنة. لنلتمس قليلا من الأحاديث والآيات التي ذكرها والعلماء، أقوال العلماء التي ذكرها سيدنا الشيخ الإمام محمد إلياس العطار القادري حفظه الله تعالى في كتابه نفحات رمضان. قال الشيخ حفظه الله: في رمضان يجعل ثواب النفل يعدل ثواب الفرض في غير رمضان، ويجعل ثواب الفرض في رمضان. تكلمنا في الحلقة السابقة والحلقات التي قبلها عن فضائل رمضان، وما زلنا في الحديث عن هذا الأمر، وأوردنا حديث النبي عليه الصلاة والسلام الذي أخبرنا بأن الله سبحانه وتعالى خصص أمة سيدنا محمد صلى الله عليه وسلم في شهر رمضان ب5 خصال، وذكرنا هذه الخصال ال5 وعددناها وشرحنا فيها وتكلمنا فيها، ونحمد الله سبحانه وتعالى على ذلك. اليوم نكمل بإذن الله سبحانه وتعالى مع شيخنا الشيخ محمد إلياس فيما يقول عن شهر رمضان، وما نقل من كلام العلماء أيضا وكلام الأئمة وحديث للنبي عليه الصلاة والسلام وغيرها. فذكر سيدي الإمام الشيخ محمد إلياس العطار القادري حفظه الله، قال: ليلة القدر هي إحدى ليالي شهر رمضان المبارك وأعظمها قدرا، إذ إنها هي الليلة التي أنزل فيها القرآن الكريم. قال الله سبحانه وتعالى في القرآن الكريم: إنا أنزلناه في ليلة القدر. وفي مقام آخر قال سبحانه: شهر رمضان الذي أنزل فيه القرآن. فليلة القدر هي واحدة من ليالي
شهر رمضان المبارك، هذا على ما أجمع عليه العلماء وليس في هذا خلاف أبدا. هذا ما أردت أن أقف عنده. أيضا بالنسبة لأول ليلة من ليالي رمضان ورد أحاديث عن النبي عليه الصلاة والسلام وورد في ذلك آثار كثيرة، أن أول ليلة من ليالي رمضان تصفد الشياطين، تغلق أبواب جهنم، تزخرف الجنان وتفتح أبوابها، تغلق أبواب المعاصي وتفتح أبواب الطاعات وأفعال الخيرات، وشهر تكون فيه يعني نفس المؤمن أقرب ما تكون من الله سبحانه وتعالى. فهذا بالنسبة لما ذكره شيخنا. وأيضا ذكر أيضا رواية عن سيدنا ابن عباس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم. هذا الحديث رواه الإمام الطبراني في المعجم الكبير. قال: ثلاثة ليس عليهم حساب فيما طعموا إذا كان حلالا. ثلاثة ليس عليهم حساب فيما طعموا إذا كان حلالا، إذا كان طعامهم حلالا فيوم القيامة حسابهم لا يعني يسير. قال: الصائم والمتسحر والمرابط في سبيل الله. هذا الحديث يعني أورده أيضا شيخنا في كتابه. أما بالنسبة للسحور، لأن النبي عليه الصلاة والسلام أمرنا بالسحور وقال: تسحروا فإن في السحور بركة. هذا حديث النبي عليه الصلاة والسلام. أيضا فأمرنا بالتسحر على رطب وتمرات، فمن لم يجد رطب فتمرات، فمن لم يجد ولو برشفة ماء أن يتسحر. هذا فيه بركة روحانية من الله سبحانه وتعالى. وأيضا للمتسحر فضائل في الأحاديث. نعم، مثل هذا الحديث. نعم. أيضا في ليالي رمضان يعني سمعنا من العلماء هم يذكرون شيئا، يعني ليالي رمضان مختلف من ليالي غير رمضان. ما هو الفرق بين ليالي رمضان وغيره؟ هي الليالي رمضان ليالي تجلي، والله سبحانه وتعالى في كل ليلة من أيام السنة كلها في الثلث الأخير من الليل، أخبر النبي عليه الصلاة والسلام أنه في الثلث الأخير من الليل يتجلى ربنا إلى السماء الدنيا فيسأل وينادي: من يسألني فأعطيه، من يستجيرني فأجيره، من يستطعمني فأطعمه. هذا في غير رمضان، هذا في كل ليلة. صح. لكن في رمضان تكون أشد وأقرب، ويكون التجلي أعظم في شهر رمضان المبارك. يعني في ليالي رمضان هناك منادي ينادي: من الذي يدعو يا باغي الخير أقبل، يا باغي الشر أقصر. هذا ورد أيضا، ينادي في كل ليلة: يا باغي الخير أقبل. يعني هو تشجيع للمؤمنين أن يقبلوا على العبادة ويجتهدوا في هذا الشهر الفضيل. ويا باغي الشر أقصر، تب إلى الله وعد. هذا وقت التوبة، هذا شهر القبول التوبة، يعني في شهر رمضان تقبل التوبة. नाम तो प्यारे और मोहतरम इस्लामी भाइयों, मदनी चैनल के नाजरीन, रमज़ान मुबारक की रातों की बरकतें, इसकी बहारें, यानी वैसे तो अल्लाह तबारक व तआला की रहमतें, अल्लाह तबारक व तआला की रहमत रात के खुसूसन आखिरी हिस्से में हर रात, यानी पूरा साल ही हर रात के आखिरी हिस्से में अल्लाह तबारक व तआला की खुसूसी रहमतें बरसती हैं। रात के आखिर हिस्से में कहा जाता है कि दुआएं कबूल होती हैं, मगर रमज़ानुल मुबारक की रातों में ये और बढ़ जाता है। यानी रमज़ानुल मुबारक की रातों में अल्लाह तबारक व तआला की तरफ से एक मुनादी निदा करता है कि है कोई खैर का तलबगार, है कोई मांगने वाला कि उसे अता किया जाए, है कोई तालिब कि उसे दिया जाए। तो ये अल्लाह तबारक व तआला की तरफ से मज़ीद रहमतों का नुज़ूल होता है इन रातों में। तो ये रमज़ानुल मुबारक की रातें बड़ी बरकत वाली रातें हैं, ये किसी भी हालत में गफलत में गुजारने की नहीं है। अल्लाह तबारक व तआला इन रातों में हमें खुसूसियत के साथ अपनी इबादत करने की तौफीक अता फरमाए। साथ ही साथ एक मदनी फूल ये भी बयान किया जाता है, रमज़ान की इबादत में गैर रमज़ान से ज़्यादा सवाब मिलता है। अल्लाह तबारक व तआला ज़्यादा सवाब अता फरमाता है। वो यूँ कि अगर रमज़ानुल मुबारक में नफली इबादत करता है तो उसका सवाब बढ़ाकर फ़र्ज़ के बराबर दिया जाता है, और अगर कोई फ़र्ज़ की अदायगी करता है तो 70 फ़र्ज़ों के बराबर उसका सवाब दिया जाता है। जैसा कि इस किताब में ये बात मनक़ूल भी है, फ़ी रमज़ान यजअलुल्लाहु सवाबन नफ़ली यअदिलु सवाबल फ़र्दी फ़ी गैरि रमज़ान व यजअलु सवाबल फ़र्दी फ़ी रमज़ान कसवाब 70 फ़र्दन फ़ी गैरि रमज़ान।
فهذا يعني حصة أو قطعة من الحديث. نعم، هذا ورد عنه حديث عن النبي عليه الصلاة والسلام في هذه المسألة. لكن سبحان الله، بما أننا نتحدث عن شهر رمضان وذكرنا موضوع التوبة، فأيضا سيدي الشيخ محمد الياس ذكر في كتابه شروطا للتوبة. هذه الشروط اتفق عليها كل العلماء، ليس فيها خلاف، أن التائب الذي يجب أن يتوب له شروط حتى تتحقق توبته وتقبل توبته عند الله سبحانه وتعالى. التوبة من الذنوب عامة مطلوبة، والاستغفار مطلوب، لكن هناك ذنوب تحتاج إلى توبة مخصوصة. ما هي هذه الشروط المخصوصة؟ قالوا أول شيء إيقاف الذنب، أن يتوقف عن من الذنب. الذنوب. أيوة. كيف؟ لا يعني بعضهم يفعل معصية، تقول له تب إلى الله، يقول إن شاء الله أتوب، أو يعني اللهم تب علي، لكن هو يفعل المعصية، يعني لم يتوقف. عليه أن يتوقف ويدعو أن يتوب الله عليه لكي لا يعود. طيب، إذا توقف الذنب إيقافه، هذا أول شرط من شروط التوبة. ثانيا الندم. الندامة توبة. أحسنت. الندامة إذا لم يندم لم يكن تائبا. بعض الناس وللأسف حينما يتحدث يقول عندما كنت شابا كنت أعمل وأعمل وأعمل، ويذكر معاصي كان يفعلها. هو تركها، لكن لا تركها، لم يتركها توبة، أو قد يكون تركها توبة لكن يذكر بسرور، أو يذكر بسرور ماذا كان يفعل. هذا يأثم عليه أيضا. إظهار المعصية أبدا. معصية. الله تعالى ستره وهو يفضح نفسه. النبي عليه الصلاة والسلام قال إذا ابتليتم بالمعاصي فاستتروا. فالندامة تقتضي أن تندم على الذنب لا أن تبيح به. طيب، هذا الشرط الثاني. الشرط الثالث قال العلماء العزم على عدم العودة. العزم على عدم العودة. لماذا قال العزم على عدم العودة؟ قال لأنه يظن البعض كما يعرف أن الاستغفار والتوبة تمحو الذنب، وهذا معروف عندنا، إلا من تاب وآمن وعمل صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات. فالناس يظنون أنه إذا استغفر محي الذنب، فلا مشكلة، إذن آتي بالذنب ثم أستغفر ثم آتي ثم أستغفر، خلاص يكون أمر، يعني يظن أنه كما والعياذ بالله وسخ أزالها ثم يضع وسخ ثم يزيلها. لا، ليس هكذا بالأساس، ما أزيلت. لماذا؟ لأنك ما صدقت في العزم على عدم العودة. يجب أن تكون صادقا أن لا أعود. الآن إذا تحققت هذه الشروط الثلاثة فهي توبة، فصارت توبة، صارت مقبولة. إن وقع مرة ثانية يتوب من جديد، فهذه ثلاث أشياء ضرورية، ثلاثة شروط متحققة يقبل الله توبته. جاء رجل إلى النبي عليه الصلاة والسلام فقال يا رسول الله أرأيت إن أذنبت يكتب؟ قال يكتب، أو معنى الحديث أنا طبعا بذكر. قال أرأيت إن تبت؟ قال يمحى. قال أرأيت إن عدت؟ قال يكتب. قال أرأيت إن تبت توبة صادقة؟ قال يمحى. قال أرأيت ثم قال يا رسول الله إلى متى يمحى، يكتب ويمحى؟ فقال صلى الله عليه وسلم إن الله لا يمل من توبة العبد حتى تمل من الاستغفار. الله الله سبحان الله. هذه مسألة. بقي مسألة أهم وهي هامة جدا. أردت أن أترجم أولا لمشاهدين يعني प्यारे और मोहतरम इस्लामी भाइयों और मदनी चैनल के नाजरीन, अल्हम्दुलिल्लाह रमज़ानुल मुबारक के हवाले से एक और बहुत ही प्यारा मदनी फूल जो यहाँ जिक्र हुआ, और ये सिर्फ रमज़ान के साथ ही ख़ास नहीं बल्कि पूरे साल के साथ, पूरी ज़िंदगी के साथ इसका ताल्लुक़ है, और वो है तौबा। अल्लाह तबारक व तआला की बारगाह में तौबा करना, इस्तिग़फ़ार करना, गुनाह हो जाना, बशरी तकाज़े से गुनाह हो जाना, यानी गुनाह हो जाना ये एक बशरी तकाज़ा है, लेकिन इसके बाद तौबा करना ये मोमिन की सिफ़ात में से है कि उसके बाद वो तौबा कर लेता है। मगर तौबा क्या है? सिर्फ और सिर्फ गुनाह छोड़ देने का नाम तौबा है, या तौबा के अल्फाज कह देने का नाम तौबा है? ऐसा नहीं है, बल्कि यहाँ पर तौबा के 3 शराइत बयान हुई हैं कि जब ये 3 शराइत पाई जाएंगी तो उस वक्त तौबा मुतहक्कक होगी, कहलाया जाएगा कि ये तौबा हो गई। और तौबा के बाद ऐसा है कि अल्लाह तबारक व तआला उस गुनाह को मिटा देता है, ख़त्म फरमा देता है। बल्कि बाज़ अहादीस में आया कि जो गुनाह किया और उस पर सच्ची तौबा कर ली
تو اللہ تبارک و تعالی اس کی جگہ نیکیاں عطا فرماتا ہے، نیکی لکھ دیتا ہے، گناہ کو مٹا کر نیکی لکھ دیتا ہے، مگر 3 شرائط کا ہونا ضروری ہے، اور اس میں سے پہلی شرط یہ ہے کہ جس وقت وہ توبہ کر رہا ہے اس وقت اس کام کو، اس گناہ کو چھوڑ دیا ہو۔ نمبر 2، جو گناہ کیا اس پر ندامت بھی ہو، جیسا کہ حدیث پاک میں ندامت ہی توبہ ہے، تو ندامت بھی ہو، اور ندامت کے بعد پھر یہ پکا عزم ہو کہ آئندہ دوبارہ وہ گناہ نہیں کروں گا۔ جب یہ 3 چیزیں مکمل ہو جائیں گی تو انشاءاللہ عز و جل اللہ تعالی اس کا وہ گناہ مٹا دے گا، اس کی توبہ قبول فرما دے گا۔ اللہ تبارک و تعالی ہمیں توبۃ النصوحہ نصیب فرمائے۔ صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم۔ كنا قد تحدثنا عن 3 شروط، لكن تركت شرطا أخيرا أنا. هذا الشرط هو استثنائي، بمعنى يعني هذا ليس الشرط الرابع، شرط الرابع لكن في مخصوص مقيد. كيف؟ عندنا الذنوب نوعان، المعاصي نوعان، معصية في حق الله ومعصية في حق العباد. صح. أما ما كان من معصية في حق الله سبحانه وتعالى فالشروط ال3 هذه تكفي، ولكن أما ما يتعلق في معاصي في حق العباد كأن أخذت مالك، سرقت مالك، اغتبتك، هذه معاصي تتعلق في العباد، فيجب أن يكون هناك شرط رابع. هنالك شرط رابع يجب أن يتحقق لتقبل التوبة. ما هي؟ قال إعادة الحقوق إلى أصحابها. اغتبتك أجي أستسمح منك، فهذا قيد وشرط مهم جدا في حق العباد. ایک تو اللہ تبارک و تعالیٰ کے حقوق ہیں اور ایک بندوں کے حقوق ہیں۔ تو اللہ تبارک و تعالیٰ کے جو حقوق ہیں یعنی اللہ کی نافرمانی کی، تو پھر تو توبہ کی وہ 3 شرائط کافی ہیں، مگر بندے کا حق تلف کیا، کسی بندے کا مال لیا واپس نہیں دیا، مال چوری کر لیا، کسی کی غیبت کی، کسی پر بہتان لگایا، یعنی ایسا گناہ کہ جس کا تعلق بندے کے ساتھ بھی ہے، تو ان 3 شرائط کے ساتھ ساتھ ایک شرط اور بھی ہونا ضروری ہے، اور وہ یہ کہ اس سے بھی معافی مانگے۔ اگر اس کا مال لیا ہے تو اس کو مال لوٹائے، اس کا مال چرایا ہے تو اس کا مال لوٹائے، رشوت لی ہے تو اسے واپس دے، اگر اس کی غیبت کی ہے اور اس کو پتہ چل چکا ہے تو اب اس سے معافی مانگے، اگر اسے نہیں پتہ چلا اور پتہ ہے کہ جا کر بتائے گا تو اس سے دکھ ہوگا، تو اب جا کر بتانے کی ضرورت نہیں ہے، بلکہ اپنے لیے اور اس کے لیے دعائے مغفرت کرے۔ تو اللہ تبارک و تعالی ہمیں حقوق العباد کی بھی حفاظت کرنے کی توفیق عطا فرمائے۔ ہماری گفتگو رمضان المبارک کے فضائل پر جاری ہے، اور الحمدللہ سرکار مدینہ راحت قلب و سینہ فیض گنجینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی میٹھی میٹھی خوشبودار احادیث بھی ہم سن رہے ہیں اور لذت حاصل کر رہے ہیں کہ اس پیارے مہینے کے لیے آپ علیہ الصلاۃ والسلام نے کیا ارشاد فرمایا اور صحابہ کرام علیہم الرضوان نے کس انداز میں اسے روایت کیا۔ تو ایک حدیث یہ بھی بیان کی گئی، اور اس حدیث کے راوی حضرت سیدنا ابن عباس رضی اللہ تعالی عنہ ہیں کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ تبارک و تعالی رمضان المبارک میں روزانہ افطار کے وقت ہزاروں لوگوں کو جہنم سے آزاد فرماتا ہے۔ جن پر جہنم واجب ہو چکی تھی ان کو اللہ تبارک و تعالی جہنم سے آزادی عطا فرماتا ہے، ان کی مغفرت فرماتا ہے۔ یہ کب؟ روزانہ رمضان المبارک کے ہر دن افطار کے وقت، مگر جب جمعۃ المبارک کا دن آتا ہے تو ہر گھڑی اللہ تبارک و تعالی ہزاروں لوگوں کی مغفرت فرماتا ہے۔ هذا الحديث ان انت فهمت بالاردو فانت ايضا بين في العربي. لا بفهم يعني ابن عباس رضي الله تعالى عنهما عن رسول الله صلى الله عليه وسلم قال لله عز وجل في كل يوم من شهر رمضان عند الافطار ألف عتيق من النار كلهم قد استوجبوا النار فإذا كان ليلة الجمعة أعتق في كل ساعة منها ألف عتيق من النار كلهم استوجبوا العذاب. يعني هو فضاء رمضان جميل. أيضا عندي حديث آخر أيضا أورده سيدنا الشيخ يقول، طبعا هو يتحدث عن القرآن والصيام أنهما يشفعان يوم القيامة، ورد هذا عن النبي عليه الصلاة والسلام، فيقول الصيام أي ربي يوم القيامة منعته الطعام والشهوات بالنهار فشفعني فيه. الله أكبر. هذا الصيام يقول ذلك. ويقول القرآن منعته النوم بالليل فشفعني فيه، فيشفعان أي يشفعان لصاحبهما.
هذه من فضائل شهر رمضان المبارك. يعني أيضا هنالك فضائل أخرى، منها مسألة الدعاء. نحن نعلم أن الدعاء أخبر النبي عليه الصلاة والسلام أنه مخ العبادة. الدعاء مخ العبادة. والله سبحانه وتعالى في القرآن الكريم قال: ادعوني أستجب لكم. أحسنت. قال الله سبحانه وتعالى: ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخلين. قال عبادتي هنا مخصوص الدعاء، إن الذين يستكبرون عن دعائي. تفسير العلماء يقولون في تفسير معنى كلمة عبادتي دعائي، إن الذين يستكبرون عن دعائي سيدخلون جهنم. لماذا تكبروا على أن يدعوا الله سبحانه وتعالى؟ الله تعالى يحب أن يسمع دعاء عبده، يحب أن يرى عبده يتذلل إليه سبحانه وتعالى، لأنه هو الملك ونحن عبيده. فعلينا دائما أن نلتجئ إلى الله سبحانه وتعالى في السراء في الضراء. الصحابة رضي الله عنهم من باب ربط الأمور مع بعضها، الاستخارة أليست من الدعاء؟ طيب. كانوا يستخيرون في كل أحوالهم حتى في شراك نعلهم. طيب. الآن ما الذي جعلنا نتكلم عن هذا؟ أن الدعاء في رمضان مستجاب خاصة عند إفطار الصائم. للصائم عند فطره دعاء يستجيب الله سبحانه لا يرد، ورد هذا عن النبي عليه الصلاة والسلام. ماشاء اللہ. پیارے و محترم اسلامی بھائیوں، رمضان المبارک کا ایک اور پیارا تحفہ جو اللہ تبارک و تعالی نے اس امت کو عطا فرمایا وہ یہ کہ افطار کے وقت خصوصیت کے ساتھ دعائیں قبول ہوتی ہیں. روزے دار کی دعا افطار کے وقت قبول ہوتی ہے، اور یہ بھی احادیث میں اس طرح بھی وارد ہوا کہ افطار کے فوراً بعد دعا قبول ہوتی ہے، افطار کے وقت افطار کے بعد دعائیں قبول ہوتی ہیں. اگرچہ اس وقت ہمارے گھروں میں دسترخوان لگا ہوتا ہے، مختلف انواع و اقسام کے کھانے ہمارے سامنے ہوتے ہیں، اور خصوصاً افطار کے فوراً بعد اب جب روزہ افطار کر لیا تو افطار سے پہلے تو چونکہ کھانا پینا جائز نہیں تھا تو اس وقت دعا مانگنا پھر بھی آسان ہے، لیکن افطار کرنے کے بعد اب چونکہ کھانے پینے کا دروازہ کھل چکا ہے تو اب کھانے پینے کی طرف رغبت. لیکن قربان جائیے، یہاں ہم شیخ طریقت امیر اہل سنت کا انداز دیکھتے ہیں کہ وہ پانی سے افطار کرنے کے بعد اب رب کریم عز و جل کی بارگاہ میں دعائیں کرتے ہیں، اور یہ انداز وہ خود بھی اپناتے ہیں اور ان کے ساتھ ساتھ مبلغین دعوت اسلامی یا جو عاشقان رسول ان کی صحبت میں اور دنیا میں نہ جانے کتنے لوگ یہ انداز اپناتے ہوں گے. اور یہ انداز محبوب ہے کہ اب دروازہ کھل چکا ہے کھانے پینے کا، اس کے باوجود تھوڑی دیر بندہ ان لذتوں سے بچ کر افطار ضرور کر لے، لیکن ان سے بچ کر رب کریم عز و جل کی بارگاہ میں دعا گو ہو، اور اللہ تبارک و تعالی اس وقت کی دعا قبول فرماتا ہے. صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم. ایک حدیث پاک ہے جس کے راوی حضرت سیدنا دمرہ رضی اللہ تعالی عنہ ہیں، اور اس حدیث کو ابن ابی دنیا نے رمضان المبارک کے فضائل کے حوالے سے نقل فرمایا ہے. حدیث یہ ہے: روی عن سیدنا دمرہ رضی اللہ تعالی عنہ ان مصباح الظلام صلی اللہ علیہ وآلہ وسلم قال انبسطوا في النفقة في شهر رمضان فإن النفقة فيه كالنفقة في سبيل اللہ. آپ علیہ السلام نے رمضان المبارک میں خرچ کرنے کی ترغیب دلاتے ہوئے ارشاد فرمایا کہ رمضان المبارک میں خرچ کرنا ایسا ہے گویا کہ اللہ تبارک و تعالی کی راہ میں خرچ کرنا، یعنی رمضان میں خرچ کرنا اللہ تبارک و تعالی کی راہ میں خرچ کرنے کی مثل ہے. ماذا تقول لهذه الحديث؟ نعم، هذا الحديث يحض على أن الإنسان يعني يوسع على نفسه وعلى أهله في النفقة. إن من أعظم الصدقات ونحن نعلم أن الصدقة عند الله سبحانه وتعالى إذا قبلت فإن الله سبحانه وتعالى يربيها له حتى تصير مثل جبل أحد. لكن من أعظم الصدقات حينما تتصدق وتنفق على أهلك، فهي أعظم لأن الأقربون أولى بالمعروف. ولكن رأينا شيء، الناس عندما ينفقون على أهلهم فلا يفهمون هذه هي صدقة.
لا يفهمون. يعني عادة يعني هناك ضروري أن ننوي يعني هذه صدقة أو هذه غير صدقة. لا هي ليست صدقة، لكن الإنفاق النبي عليه الصلاة والسلام قال الإنفاق يعدل كأنك أنفقت في سبيل الله، كأنك تصدقت بها. هذا هو. لذلك أن توسع على أهلك هذا مطلوب، وهذا حال النبي عليه الصلاة والسلام والصحابة رضي الله عنهم، أن نوسع على أهلنا. ليست صدقة لكن لها أجر مثل أجر الصدقة، كالأجر يعني نقصد هذا، وقد يكون أكثر، خاصة إذا وسع على أهلي وهم محتاجون، هذا قد يكون له أكثر. هذا عند الله سبحانه وتعالى بالنسبة للثواب. الصدقة قلنا أن أجرها عظيم، والحسنة ولو كانت قليلة عند الله تساوي يربيها حتى تصير كجبل أحد، يعني كما ورد في حديث النبي عليه الصلاة والسلام. ورد حديث عن سيدنا أبو هريرة، طبعا هذه أيضا نتكلم عن فضائل شهر رمضان. سيدنا أبو هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال: إذا كان أول ليلة من شهر رمضان نظر الله إلى خلقه، وإذا نظر الله إلى عبد لم يعذبه أبدا. هذا الكلام نحن ذكرناه في الحلقة السابقة أو ما قبل السابقة في حديث قصير، وقلنا ونذكر دائما أن نظر الله سبحانه وتعالى إلى القلوب والعمل. الله سبحانه وتعالى لا ينظر إلى صوركم ولا إلى أجسادكم، وإنما ينظر إلى قلوبكم وأعمالكم، كما ورد في رواية أخرى. إذا كان فيما يرضي الله لم يعذبه، فعلينا أن ننظر. والله لا حقيقة علينا أن ننظر إلى قلوبنا، هذه أهم مسألة، وحتى نصحح النية ونحن جالسون دائما. يعني لماذا نحن هنا؟ ماذا نفعل؟ ماذا نستمع؟ ماذا نشاهد؟ لماذا نتابع هذه السلسلة؟ لماذا نعمل في هذا المجال؟ لماذا دائما ضع، كما شيخنا حفظه الله تعالى شيخ إلياس في قبل كل محاضرة: النوايا النوايا النوايا. الإمام الشافعي شدد رحمه الله تعالى في مسألة النوايا، وإن كنت خرجت قليلا لكن المهم موضوع مهم. النوايا جدا جدا مهمة. يقول الإمام الشافعي كان شديدا أكثر يعني في مسائل النوايا: يجب أن تكون دائما النية حاضرة، ليس فقط أول العمل. قال لأنه قد ينساها في وسط العمل، فعليك أن تكون النية دائما حاضرة معك أثناء العمل لتكون مخلصة لله سبحانه وتعالى. فالله سبحانه وتعالى قلنا أن النظر الله سبحانه وتعالى إلى قلب العبد وإلى عمله. تتمة الحديث ثم قال صلى الله عليه وسلم: ولله في كل ليلة ويوم 1000 عتيق من النار. 1000 يعني مليون. طيب، فإذا كانت ليلة 29 أعتق الله فيها مثل جميع ما أعتق في الشهر كله. فإذا كانت ليلة الفطر ارتجت الملائكة وتجلى الجبار سبحانه، وتجلى الجبار بنوره مع أنه لا يصفه الواصفون، فيقول للملائكة وهم في عيدهم من الغد: يا معشر الملائكة، يوحي إليهم، هذا النص الحديث: ما جزاء الأجير إذا وفى عمله؟ تقول الملائكة: يوفى أجره. فيقول الله سبحانه وتعالى: أشهدكم أني قد غفرت لهم. هذه أيضا هذا الحديث شرح للحديث الذي كنا قد ذكرناه حينما قال النبي عليه الصلاة والسلام: فإذا كان آخر ليلة من رمضان أعتق الله سبحانه وتعالى جميعا أو غفر لهم جميعا، نص الحديث. هذا أيضا حديث شرح لحديث السابق الذي ذكرناه. بالنسبة لعلي أتكلم مزيدا أو تريد أن تترجم؟ तो प्यारे और मोहतरम इस्लामी भाइयों और मदनी चैनल के नाजरीन, यहाँ एक और मदनी फूल भी जो हमने इब्तिदा में भी सुना नीयत के हवाले से, कि नीयत ये भी एक अहम तरीन चीज़ है। शेख तरीक़त अमीर अहले सुन्नत दामत बरकातुहुमुल आलिया का हम अंदाज़ देखते हैं कि आप हर बयान से पहले नीयतें करते हैं। अगरचे नीयत दिल के इरादे का नाम है, अगर ज़बान से ना भी कहा जाए तो नीयत हो जाती है, मगर ज़बान से इसलिए करते हैं ताकि याद दहानी होती रहे, सुनने वालों को भी नीयतें करने की तरगीब मिले। तो हम भी अपनी आदत बनाएं कि हर अमल से पहले, हर अच्छे अमल से पहले हम नीयतें करें, बल्कि मुबाह काम से पहले भी अगर अच्छी नीयतें कर ली जाएं तो वो भी इबादत बन जाया करता है। खाने से पहले भी अगर अच्छी नीयतें हो जाएं तो वो इबादत बन जाता है। इबादत पर क़ुव्वत हासिल करने के लिए खा रहा हूँ, वालिदैन की खिदमत पर क़ुव्वत मिले इसलिए खा रहा हूँ, तो ये अच्छी अच्छी नीयतें हो गई, उस खाने का भी इंशाअल्लाह तबारक व तआला सवाब मिलेगा। अल्लाह तबारक व तआला हमें हर अमल खैर से पहले प्यारी प्यारी नीयतें करने की तौफीक अता फरमाए, अच्छी नीयतें करने की सआदतें अता फरमाए, नीयतों की बरकतें हमें नसीब फरमाए, नीयतों का अजर हमें अता फरमाए। और रब्बे करीम अज़्ज़ व जल हमारा यहाँ बैठना
اس سلسلے میں بیان کرنا سننا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے، آمین بجاہ النبی الامین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم۔